Bureau chief Dadu Wasif Azad Soomro Dadu press club تي سکر جي جاکوڙي صحافي شهيد جان محمد مهر جي قاتلن جي گرفتاري ۽ سخت سزا ڏيارڻ جي لاء سياسي سماجي صحافي شهري سخت گرمي ۾ مظاهرو ڌرڻو هڻي سخت نعريبازي ڪئي جنهن جي اڳواڻي دادو پريس ڪلب جي صدر صابر علي ڀنڊ ڪي ٽي اين ڪاوش دادو جي رپورٽر نظام شيخ صحافي ولي محمد لنڊ صحافي ادل مهيسر صحافي گلڻ ڀنڊ صحافي واصف آزاد سومرو دادو عوامي سوشل فورم جي ضلعي صدر مجيب پنور سيد غفور شاهه عاشق خاصخيلي عجيب ٻٻر صحافي نياز چانڊيو سينيئر صحافي جلال سولنگي صحافي نديم شاهاڻي محرم شينو صحافي ديدار شيخ صحافي دانش خشڪ الله بخش خشڪ صحافي راجا ڪوريجو سينيئر سماجي اڳواڻ محمد بخش ڪورائي قومپرست اڳواڻ ڪامريڊ نياز حسين پنور پيراميڊيڪل اڳواڻ راجا رفيق پنور ليڊيز ونگ سماجي اڳواڻ حسينا لغاري سماجي اڳواڻ ارم عباس سولنگي دادو انسان دوست اڳواڻ آصف چارڻ، سائين وسيم کوکر، سردار بخش صفدر جوڻيجو مظاهرين ۾ اڳواڻن خطاب ڪندي چيو ته سکر جو جاکوڙي صحافي شهيد جان محمد مهر کي حق سچ لکڻ تي شهيد ڪيو ويو، قبيلائي جهيڙا، زميني خوني تڪرار هجن، اغوا هجي، منشيات هجي سڀني مسئلن تي آواز بلند ڪيو، ڪرپشن جي خلاف ڪاوش ڪي ٽي اين تي آواز بلند ڪيو، موجوده حڪومت پيپلز پارٽي جي جيڪا مڪمل طور ناڪام ٿي چڪي آهي، صحافين کي تحفظ ڏنو وڃي، اسين سپريم ڪورٽ کي اپيل ڪيون ٿا شهيد جان محمد مهر جي خون سان انصاف ڪيو وڃي. شهيد جان محمد جي قاتلن کي. لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي ظلم ڪا يي لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي۔